سيد ڪائنات جو جهنڊو اهو هو. حضور سائو جهنڊو ڪونه هڻايو. ڪو پير ڪو فقير ڪو ثابت ڪري. هيڏي وڏي جلسي ۾ چوان ٿو ۽ ذميداري سان چوان ٿو ۽ منهنجي گفتگو رڪارڊ ٿي رهي آ. هاڻي وري ڪجهه اسان جا دوست جيڪي پاڻ کي ديوبندي سڏرائين ٿا، اهي وري هن جهنڊي سان وري سايون چتيون ٿا هڻن. سڄي زندگي جيڪا اسان محنت ڪئي سين، ان سڄي ڪيس کي ضايع ٿا ڪن. حضور جو جهنڊو به وري سائي چتي به وري ڳاڙهي چتي به. ٻڌائين، ڪو ٻڌائي ماء جو پٽ ته حضور ڳاڙهو جهنڊو کنيو هجي. ثابت ڪري ڪو. نماز به حضور واري، روزو به حضور وارو، حج به حضور وارو، ڪلمو به حضور وارو، بانگ به حضور واري، قرآن به حضور وارو، شريعت به حضور واري ته جهنڊو به حضور وارو. شهداد ڪوٽ وارا، هي منهنجو سياسي جهنڊو ناهي، مان کي پروردگار جو قسم هي منهنجو ديني جهنڊو آ. نعري تڪبير پرچم نبوي پرچم نبوي جمعيت علماء اسلام. وڏن وڏن بزرگن محنت ڪئي، حديثون کوليائون، تحقيق ڪيائون، مقالا لکيائون. حضرت يوسف بن نوري رحمة الله عليه، مفتي محمود صاحب رحمة الله عليه، مولانا غلام غوث هزاروي رحمة الله عليه، حضرت مولانا احمد علي لاهوري رحمة الله عليه. هاڻي وري ڪجهه پٽ پيدا ٿيا آهن تي نبوي جهنڊو ناهي. صاحب تون پنهنجي قد کي ڏس اڳ ۾ تون سڄو سونو ٿي پئين انهن بزرگن جي قدمن جي مٽي جي مٽ به ناهي. ڳالهه کي سمجهڻ جي ڪوشش ڪر. آهي ڪو اهڙو مسلمان مجاهد اڄ جي هن اجتماع ۾ جيڪو وچن ڪري پنهنجي رب سان ته مان جلسي مان موٽي وڃڻ کان پوء پنهنجي گهر تي، پنهنجي دڪان تي، پنهنجي دفتر تي، پنهنجي آفيس تي، پنهنجي اوطاق تي محمد مير جو جهنڊو هڻندس. نعري تڪبير پرچم نبوي زنده جمعيت زنده جمعيت ڪافر ڪي صورت ۾ جمعيت. هي جهنڊو ٿو لڳي ته چڱن ڀلن کي پيٽ ۾ سور ٿو پئي. ڀوتار سردار خان نواب وين چڙي ته ملن جو جهنڊو ڇو ملن جو جهنڊو لاهه صاحب کي چئو صاحب ملن جو جهنڊو ناهي منهنجي پاڪ محمد مير جو جهنڊو آ.